الجن العاشق بود لا جينوكل دكيارا، ولكن جن العاشق هدون بابا عندي خونا فري. السلام عليكم ورحمة الله وبركاته. يبقى خندل الجن بكون شندو يقول لك السقافوني ساي زين ترى خاص قولي راتي دينا اينر مونتو ساسا يري بود لا بازي غريبو حاشيبو مكياج زغريبو حمراء زغريبو خاجلو زغريبو يترى ترى حاشيبو خاص قولي ترى شندو غرفوني سو جن العاشق تمارا رفع عليه بيشدك فبات ورا جن العاشق بزيد يا ربنا عند قارب ترقولي له نالي تبشي دوكوزا قوي ما نديره هدي خاص قولي قصة قافوني ساي دش مغرب مرة يدي بنا ما يدي سارة بين زبادي ذكر قد جدي بالقصة يبقى يهدن أرجور مرة تنو عربون تكيلا مقوى ما تكيل عرباف أرجو بيا غوريرة غور أركان مرة تاكيتو ولكن أرجور عندنا مرة عرم معرفات يارا تنو بون تاكيتام سارة يهد تنو بون مرة الحمد لله هاي كني غوريرة شندر بيشي تكيلام أكير زينة بيشي قد تماي دائما يعني مغرب مرة زرفان دي بشي هازي زمان عندي لفوشي كده أنا مغرب بولينوي قلت ديش مرة زرفان دي ما شاء الله تبارك الله شندقو شخصية قول سلتسا حتى قلت إنه لبش مرة عطر ماري بو حمرة دي بو مكياج دي بو يعني إنه قول لي ترى قلت إنه الدنيا اللي بعبيد دنا فيني بترى سارة يغد أنا قر زندان مرة تاكيتام تنقر فاسي وقمنا أرما قنزتو أرقمنا أربونا بوير سهرة قلتم حتى سهرة قلتم أرقمنا زاتو قمتو زير قمزتو قوي أو تنوا بون زير قمزة قوي أو دوا بون زير قمزة قوي أرقمان معرفة قمزة قوي إنديلا أتو كده عادة تكلي بتو كده عادة تكلي ده هنديلا دائما بزيره عين مرة حازيتو قوي بودر طريقة لوري بحازيتو ساري هده أردين حنا مرة سما دي راي حازير حازير ده حازير فوق هذا عين اللويرة عين رك ساير ماتير شندو ريني يلا شندو لاغني يلا شندو لاغر فلا بوزا فلا غير بوزا فلار يا شندو لاغنا يباركوا بيانا مره ماتير في ست بلعبة سقواش ذاتك يا جماعة الخير تتخيلوا بونرا بس عبد الله غورير بولا هو يلا شندو لاغر يبي خد دار فوتي دار بنوي يبي بقول نقول في رسالة دبل خونك كان ترى ترى لير بول بونر رزيه هذا الرأي فصل له إنك تشون دولار جدا ناقش شون دولار كنت ما تير شون دولار هيوس بون بولو دروزي يقبلي بون خده كي خده أرجور في بدنا زي مشكلة كلا برد شون دورو هيرا عرض تعرف جزء منه هون بون دنوي خده عرض دنوزن جوال كسر مرة عرض تريد كنا زي غور في مرة يبيه خده مشكلة قرد ديري أنت خيرا من بون عند الله يرى فمر ديش غور فمر ديري أنا مرة سما ديره شندر هون نرتكي ما نرتكي بعد أنا أدا غندانك بعد بوله في سبت بوله خانة بولي برا دور فن لاجر تقول دور لاجر بولا أساسي جوال تو عباس غورا غوري ديه أساس بوله غور فيري يرس هاد خونك كناي في سبتو يبدأ كت خونك كناي ما فهم ترى ما تكيو جدو ده جوال تو ده عباس دور غوري دي غانا فون أمور بوله ده خازي يرى غانا فون أمره بومزة زي كذا جماعة الخير جن العاشق غرفة أمر قول لك عباس دي با جن دي جن يتخون دي لسالكسو بون دواسة ده بون دنوارة زيرة إن دي لغوري فلا جتارة إنه غرفة أمر خونك كانوا عيبو هدين بوله بون دنوا بوله سهرة غوري بعدين مار غرفة أمر زيرة قوم زي غوي إبا بولا خالق يا بولا إرقم زي إبا يغض والعياذ بالله نفس الليلة زد إنك جن العاشقة الله دولوية الله دولوية إبا يغض ما أقدر يعني خونة فريم تمارا هاي أربطر كيكي سولدا أربطر كيكي أوي ده نفس الليلة جن العاشقة أربطر قولي يرى الله يرى والعياذ بالله خطو بالله قد جنين يعني هاي الزنا خوي فريد بانا أرخوني كي خوني فريد هم التوري بعد بولي بيه غمورا إبر ظهر في ستو أو تده داكو زي غوي كيال بيشو زي غو غا بيشو زي غوي
يعني جن العاشق يبر قارب تقولي بودلا قد جبر له يري يبقى قولي ما بفرنا برقتو الله يكرمكم يبقى ياخد اول شيء قمت تقولي قاعد تعبانه زي قاي حمام مرقول لي قاي حمام مرقول يري اين اموري ميراي امورا ارجع قرص عداي بيكون اورا وقت بموري زتني كي حمام الدرجه كلي مونتو قرص اين زنان مرا هذه تمنى اموري ندي لك كذا شكل ديك كده من شفا دولك كده من شفا আতনাই ঠেঙ্গনাই বানাক কেদে মিনশাফা বলে হল্লা বলে খালামিক্কা এবার গাড়িকে বলে ঘুরে আসছে এবার বলে আমার জীব গুজার মাঝে মতর এদ্র মা বলে তোরা তুলে এসছি বনুগ্য তোরা তুলে এসছি তাদের বলে হলো ফজ্জা বলে এবার চলি বাদেন ফানি থানি দিয়ে রে বহুত মাহাওয়ালা গরি বাদেন একটিনি করে খুশম মারা শিবা খুশম মারা বাদি বার হদ্দার ফিসত তুগুম যাই দে রে বেকুন ওড়ি ফেলাই খনে খনে ফেলাই মাথারা বিশেষ নজর মাতারা الدين خونو غريبة توري ممكن ترغتي جوز ده مدرسة مرنا زبل ما ترى بقول دارو تهم تلاقيه إكمل نفس الليلة زي يقول قابي شو مريبا هدن إك هفته كامل مدرسة مرنا زي فعلا هر دين بلدو ده عيرش نقول يبر عادة ميراير منتو بلدو ده حاضر بوله غانا فون ردو ده غرفة مرة حالية عين مر بولي بولي ركز قرد بولي في ستو نفس الصورة هنان دولة من شافك كده زدتو نكي بيه في ستو نفس الشكل هنان ديكي ورا بيشو زي حالة إغماء أو يرفر زي حتى مرة بونا بقدوري بعدين برا جوزرني فن مطر صعد فعلا بيشو مريبا مستشفى مر لي زي مستشفى مر لي زي بعدين دكتور هدا يبطل هنا ضغط ناي سكر ناي كسوناي يعني يبقى إغماء زي كده إنه حالة له يري وفعلا شيخ رمتي شيخ الشيء شيخ هاي بعدين زدتني قراءة فورير فتي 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 آخرتو جن العاشق ما تيشي ورا عز عندي قلتو يبارد دورغوري فلا بدنوي هاي برا دورغوري يبي مكياج دير شندرغوري حازي داتي شندر لاغير حازي رندي لخالي كتاكيبا جينير ندي بتمرري شيخ تهديد ده ورا زودي يبتو زودي على الغوري فلا لا عليه ورا بكون دمر غوري فلا يماي نون اليوم هاي عطي برا الله قد برا دي الفجدي برا درغوري مناي يبار حتى بيا غوري من الدخور جن العاشق يبار بيا غوري برا شيخ بولي يوم يومين فتي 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 ولي برا خدن في حالي جاga عين ساعتينو حالي جاga تو غانا فوني فوني بوتا كيتنو حالي جاga تو معتتي ده جنتو ترى رعدر فجت الله شيخ الدين دو دين تين دين إبر زاري تي رقية شرعية فتي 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 جن العاشي آخرتو هو يدخل دي لنا فريرة نلي زي مكة شرط يبيار مطار مغازلة نغرفان كي هو يده مغازلة نغرفان يعني عين اللو ميتي حالي جاga خطا هوتو إن بكون كانو جنر مغازلة غريرة إبر عدر مرفلة دي شيخ وعدا قجي آخرتو نلي زي جي يبارا خو يده فاستانا مصفري بي غرفة مرة حالي جنا تكي بي حالي جن دلائن المنتظر خطانو هبي غانا فوني فوني حالي جنا غنزا بي إن شاء الله بإذن الله ترقار بترقل الله فريبو يبيك ورفع ستانا مصفري أذكار الصباح والمساء فوري فوري جن العاشق كوردو زي سارة يبين زي بدي قصيبة فويرا الشديد طلبوا له الده جماعة الخير الرباب بون اندرو في الدقاز قوليرا هندي لنا فقط مرت ورا حالي جاكا هوني كما زيبا نهازيبا وانا فريبت ورا أذكار الصباح والمساء مهم جدا إن نحاما كفوريبا حتى هوني كيت ورا أذيا قولنا فارفن إن شاء الله بإذن الله الله يعرض ورا بكون ورا حفظ قولك حركة مصبت بصب ربنا ندور حفظ قولك حركة مصبت بصب يمان الله.